سلام خدمت دوستان عزیز و فالوورای مهربان و همشهریای عزیز و دوست داشتنی. امروز اومدیم مشهد با کاروان زیارتی آقای معصومی و خانم بادپر و صحن امام رضا. هر حاجتی داری بگو یا امام رضا، انشاءالله حاجت روا بشی. کوچه مشهد بوی امام رضا میده، دیدن گل دستاش دل آدم جلا میده. هر کی که قصه داره یا گره تو کارشه، میره تو صحنه آقا حال و هواش صفا میده. بعضیا بالای سر روی سنگا میذارن، اشکشان که میچکه هرچی میخن آقا میده. صبح زود سر کوچا هر کی که از خانه میه، دست به سینش میذاره سلامی به آقا میده.